جشن نوروز در زمان استقلال دولتی چنانه که تأکید کردیم دویم باره احیا گردید و این به واسطه با تشبس های دائمی پیشوای معظم ملت محترم امام علی رحمان است و باید بگوییم که تحقیق جشن نوروز در زمان استقلال دولتی هم دویم باره به اصطلاح جان گرفت و یا که رو به انکشاف و تشکل یافت. خب البته در زمان شوروی نوروز تحقیق شده بود ولی چنانه که اشاره کردیم نه به اون شکوه و شهامت حاضره. خب در اون دوره بعضی کتاب های جداگانه و اساساً مقاله های شاعران و نویسندگان و دیگر متخصصان دایر به جشن نوروز روی چاپ آمده بودند. در زمان استقلال دولتی اولین دستاورد که روی کار آمد این کتاب نوروزنامه عمر خیام سال 1992 و پیش از آن آثار الباقیه ابوریحان بیرونی انتشار شدند که این اثرهای تاریخی و ادبی برای محققان جشن‌های باستانی همچون یک سرچشمه های معتمد محسوب می شدند. خب سال 1992 این چنین کتاب جشن نوروز و جهانشناسی میربابایوف که دایر به شناخت نوروز و آیین‌ها و دیگر رمز و ماهیت‌های آنها همچون یک دستور مفید به شمار می رفت. سال 2003 کتاب های با نام نوروز بدخشان شکر محمدوف و این چنین نوروز در ورارودان استاد نوروز شناس روزی احمدوف که به نوروز تاجیکان آسیای مرکزی بخشیده شده بود روی نشر را دیدن. این چنین سال 2001 اگر که خطا نکنم ترانه های نوروز عالم افروز و بعداً باز ترانه های نوروزی و سپس نوروز جهان آرا و همزمان دستاویز نوروزی خوب در سالهای من بعد از جانب نوروز شناس تاجیک فولکلور شناس ورزیده استاد روزی احمدوف روی کار آمدند. بعداً در سال 2006 با خط فارسی در تهران کتاب فولکلور شناس تاجیک رجبی با نام نوروز در کشکرود چاپ شد و همزمان در این سال مرتبات بنده نیز با نام دستور نوروزی روی کار آمدند و این چنین اگر به این مسئله باز نگاه کنیم در سال 2008 یک کتاب با عنوان گلچین نوروزی و سال 2011 عالم نوروزی عالم افروز از جانب میر احمدوف و ترسونووا مرتب گردیدند. خوب دیگر در سالهای من بعد اثرهای دو جشن بزرگ ملی نوروز و مهرگان و سال 2011 رساله علمی فولکلور شناس دلشاد رحیمی با نام نگاه به جشن‌های ملی و آیین‌های سنتی تاجیکان و همزمان در سال 2012 اثر استاد حضرت قلوف با نام نوروزی عالم افروز و دیگر ایت‌های سنتی سال و بعداً کتاب استاد شکر محمدوف با نام آیین‌های نوروزی در بدخشان، کتاب عثمان نظیر نوروزی جهان و اثر بیبلیوگرافی استاد کاملزاده با نام نوروز انتشار شدند. خب دیگر از پدیده هایی که در زمان استقلال دولتی روی چاپ آمدن آن است که اثر ماندگار عالم و شاعر معروف جهانی عمر خیام نوروزنامه تکراراً چاپ شد که آن با زبانهای
тоҷики, русӣ, англисӣ ва хати форсӣ рӯи нашрро дид. хуб дар соли 2013 асари фолклоршиноси машҳури тоҷик устод Равшани Раҳмонӣ бо номи Наврӯзи ориёии тоҷикон аст чоп баромад ва инчунин соли 2014 китоби қомуси мухтасари Наврӯз аз ҷониби Лутфуллоева мураттаб гардид ва баъдан дар солҳои минбаъда инчунин Наврӯзномаи суғд ва Наврӯз ҳамчун шиносномаи миллат мураттиботи матнҳои суханронӣ табрикотии пешвои маъзами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон гирд оварда шуда мунташир шуданд. хуб ногуфта намонад ки соли 2016 ба муносибати 25-мин солгарди истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон бо ташаббуси Академияи миллии илмҳои ҷумҳурии Тоҷикистон симпозиуми байналмилалии ҷашни Наврӯз дар душанбе баргузор гардид ки маводи ин симпозиум дар 3 китоб ва ё ки ба ибораи дигар дар 3 ҷилд мунташир шуд. баъдан соли 2017 китоби муштараки устодон Сатторӣ ва Муҳаммадӣ таҳти унвони Наврӯзи ҷаҳонӣ ва инчунин бо ташаббуси устод Муродӣ бо номи Наврӯз мерасад боз китобҳои дигар рӯи чоп омаданд. соли 2018 рисолаи Наврӯз, Меҳргон ва ҷашнҳои дигари ниёгон ва соли 2021 асари мукаммали фолклоршинос Дилшод Раҳимӣ таҳти унвони Наврӯз ҷашни замину офариниш рӯи чопро диданд ва ҳамзамон дар соли 2018 мураттиботи банда низ бо номи дастовези наврӯзӣ рӯи кор омад ва банда низ соли 2020 як китобе иншо намуд бо номи Наврӯзномаи Саъдӣ. бояд таъкид кунам ки мукаммалтарин, муфассалтарин ва беҳтарин китоб дар даврони истиқлоли давлатӣ дар хусуси Наврӯз ва паҳлӯҳои гуногуни он ҷилди 3-юми донишномаи фарҳанги мардуми тоҷик мебошад рӯи нашрро дидааст.